بسم الله الرحمن الرحيم فويل للذين پس ہلاکت تبایدہ د جہنم کند د کڑے دے للذین دفاردا کسانو یکتبون الکتابا چی د زان سلکی کتاب لرا بے ایدیہم پخپلو لا سنو باندی ثم یقولون بیاوائی وخلقتا هذا دا کتاب من عند اللہ دا اللہ دا طرف سراغلے دے لیشترو به ثمنا قلیلا دید فارچ واخی پدی کتاب باندی ثمنا قلیلا پیسے چی لجدی سامنن دنیا قلیلا چی لجدا فویلن حلاکت تبایدہ لهم دیلرا مما دہغسسا کتبت ایدیہم چی لکلی دلا سود دی وویلن حلاکت تبایدہ کندہ د جہنم دے کڑے د جہنم دے لهم ددی دفارا مما دهغت سا یکسبون چی دیکی وقالو ویلباد یهودیانو لن تمسن النار اچکلا نرسیج مشتور د جہنم الا ایاما معدودا مگر یو څو ورځې د شمار بمرت عذاب د جہنم رسیجی قل هو یا پیغمبر صلی اللہ علیہ وسلم اتخذتم آیات اخست دا عند اللہ پنیز دا اللہ باندے عہدن وعدی لرا فلن یخلف اللہ ہچکل خلاف نکی اللہ عہدہو دخل وعدی سا ام تقولون علی اللہ بلکہ تیوائیس پا اللہ باندی ما حغ درواغ لا تعلمون چی اخپلا نپوئے رئی بلا بے شکا داسی ندالک سنگ چی تیوائیس من کسب سیئتن چاچی وکری سیئتن گناہ لرا سیئتن شرک لرا وَأَحَاطَتُ بِهِ او چاپی رسو پرد باندی گیرہ وکڑل پرد باندی خطیئتو گناہ دا شرک دا فَأُولَئِكَ دغکسان اصحاب النار خواندان دور دی وسیدن کی دور دی ہم دیبا فیہا پدیور کی خالدون ہمیشہ بھی تر تر طلبی پدیور کی والذین آمنوا آکسانو چی مان راوڑے دے پا قرآن باندی وعملوا الصالحات اوکڑی دی نیک عملنا پا طریقہ دا محمد الرسول اللہ باندی اولائکا داتا بیدار دا دن خلق اصحاب الجنتی خواندان د جنت دی وسیدن کی د جنت دی ہم فیہا دوی باپ دی جنت کی خالدون ہمیشہ بھی تر تر طلبی